من یک انچے میتگیا نشتگوں کی آ میتگا بلوچ آباد کشند او بلوچ آباد تہا جنے کانی سکول فنڈو زر ورک بائے گئے انت اگش میں یہ کارا بکنے ہوں بے خواب نہ بے تر سے منہ لا پائیں کہ جان بی بی تو تی دے مسرا مکنے قبائلی مردوں میں مارا پوش دین تو چارک لوٹی ایک جنے کی زندگی آقا ہماری